الرحمن الرحیم۔ مروچیگیں عید ءِ روچ تیوگیں بلوچ راج ءَ مراد بات۔ و اے عید کہ کئے وشیانی روچ ایں، بلے بلوچ ءِ کرا بلوچستان ءَ عید ہم پرس ءِ روچ ءِ وڑ ایں۔ آ اے ڈول ءَ کہ مات وتی بچانی بیگواہیں انتظار ءَ آں و گوار وتی براتانی، چک وتی پتانی انتظار ءَ آں۔ و مرچی باندا دگہ یک اضافہ ہم بیتا کہ چک وتی ماتانی بھی انتظار ءَ آں کہ کدی کسے قیدا چہ رہا بہ با۔ مرچی بیگاہ 5 بجہ یک عظیم الشانیں ریلی درآیگیں پہ بیگواہیں بلوچاں و مولانا ہدایت الرحمان ءِ رہائی و بلوچستان ءِ سنگینیں و شیرزالیں جنک ماہل کہ ماہل جیلا پہ وتی چکاں پہ تلوسگیں و ڈنا چک پہ وتی مات ءِ دیدارا تلوسگایاں۔ منی چہ درستیں حیاداریں مخلوق ءَ گوادرئیگا اپیل ایں کہ بیگاہ وترا سر بکناں و اے پرامنیں ریلی ءَ شرکت بکناں۔ ریلی چہ صدف ہوٹل ءَ در کئیت و ظہور شاہ ہاشمی یادگار چوک ءَ ہلیت۔ ما چہ تمامیں مخلوق ءَ دزبندی کناں کہ بیایاں و چہ ما سرکار ءَ زیکینیں ما وتی جمہوری حق ءَ کہ استعمال کنگ لوٹیں، سرکار ءِ نیما ہم بازیں چیز بئیگ ءَ۔ سوشل میڈیا ءَ اے گپ ءِ کنگ کہ واجہ ما اے احتجاج ءَ نئیلیں، ایشی ءِ معنی ایش ایں تو مارا کشئے، مارا پرس دارگ ءِ بھی اجازت نہیں۔ بلے ما سرکار ءَ تنبیہ کناں و گوشاں کہ آسا گوں لیب مکن۔